خالدين فيها. یہ انسان اس اللہ تعالی سن حقوق حدود پاسداری کر اللہ تعالی بیان فرمان یم کرو کہ جنت میں داخل خالدین فيها ہمیش کو روزن من یمس و ذلک الفوز العظیم یقینا کہ یہ بڑی کامیابی چتن میں چھ باسن بڑی کامیابی گے اگر اس مول سن جائیداد میں زیادہ زیادہ دین پتہ اس بنی حصہ دمو یا نجیمو یا اس اصلی ورد اسی دمو یا نجیبو اشی باسن شاید تکی ایسی مات پرسن یا دورس من چھ اسی باسن یہ اشی بڑ کامی مگر اللہ تعالی بیان فرمان اگر تو میں حدود پاس دیری کریو بکر تو جنت عطا وذالک الفوز العظیم یہ اشی بڑ کامی ایک مسلمان اس خطر الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم للرجال نصيب مما ترك الوالدان والأقربون وللنساء نصيب مما ترك الوالدان والأقربون مما قل منه أو كثر نصيبا مفروضا اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين الله تعالى سمري شمار تعريش سارني حمد الثنان سمستحق رب العالمين يس رب العالمين سور خالق مالك شو يل يت كائنات اسم ساني خطر پرت كن قسم انتظام كومت يم الله تعالى ان اسبت بشمار نعمت سوزمس شي اور يم نعمت نمز ساري كوت عظيم نعمت كي اشي ساني هدايت دي خدر سوزن محمد رسول الله صلى الله عليه وسلم حمد ثنا پر سب درود سلام برداتي خير لنا محمد رسول الله صلى الله عليه وسلم پتنی جماعت مذکر میں سورہ نسیج آیت نمبر
كهاس مطلق يا أت آيت اسمز يم الله تعالى قانوني وراثة تحت حسي بغرامي ورسن درمياء چونكي آيت نمبر كهاس مشو الله تعالى دون قسمكين ورسكين ذكر کرا آگو ميتسن اولاد دے گئی ميتسن مول تموج بگر بیئی اعاد یاد تہنی خطر کی ایکس انسانیس ایکس مرنولیس اگر اولاد آسن یمن تر حالات یاد تی آسن مرنولیس نیچی تو کوری اکوٹای تلچی میلان نیچیس زہیس کوری چی میلان آخیس یہ گئی آخ حالت دویم حالت چی ایکس آسن کوری آس مگر آسن زیا بیل کو تا علاو تلچی میلان یمن کورن زبٹا ترے اور بیا کس با باقی ایسی بچی سنگیل تیمیس مردس جو ساری خود نزدیک آس ترین حالت چھو اگر اکیوئی کور آس ایمیس اکیس کوری میلی مائیت سن نصف حص اور نصف حص میلی قریب تری مرد رشدار اس ادھر بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بچو مولیس مات من ذکر یوان مولیس مات چھو زہ حالت کنی قرآن کریم بیان آق حالت کو اگر مول موج آسی اولاد رہنی موجود گیمز تیل چو موج تران شئی نیس تو موج تران شئی نیس الگ الگ وہی حرگا اکیس انسان صرف مول موج آسی ویس اولاد آسن تک صورت اسمان شو موج تران ترین ہیس باقی ہیس ترین سوری مولیس اور بیا کنشن چھو ماجی شئی میس ترنس کیا ماجی چھو زحالت آگ گو ترے میسے بے گو شئی میس شئی میس حصص چھئی میس اکثر یہ مائتس پنن اولاد آس اگر نا اولاد اس مگر مائتس چھ پنن بینیا بوئی آخ یا اکھوٹ اللہ تیتی چھو ماجی تران شئی میس حالانکہ مرس موجودگی مجھن بائن تران کے اگر مائتس آسی مور زندے بے آسن بے بوئی مولیس دی موجودگی ملچن بینین بائن کوئی حص میلا مگر ات صورت اسمان چی ماج نقصان کران انچیمیس ترین حص پر شہین سستائن واتن آوار اور آیت نمبر باز من چو اللہ تعالی بیس اگیس طبقوں دون طبقن ہون ذکر کران آخگو مرن وول اگر خاتون آسی امیس آسی خاندار یا مرن وول اگر مرد آسی امیس آسی خانداری اقیاز اور ایت پچھو اللہ تعالی بیس ایک سطب ذکر کران تم گئی بھول چونکہ شریعت اسلامی اسمز چھو آمد پر دنیا بھی تر اچان چھے ایک اس انسان سکن اسی بھول ترے قسم یہ بجھے وار کہہ جی کوشر اوشی چھو ایسی کوشر طرح فکری اکیس انسان حقر اوشی بوئی ترین قسم آخ بوئی گو یس امیس مائتس مولیس ماجمن شریف چھو سگو ساک بوئی یعنی مالتی چکنی مائتی چکنی بیاخ بوئی گو یم چھو مالتی چکنی مالتی چھا الگ الگ ترین بوئی گو ماجی چکنی مالی چھا الگ الگ آیت نبر بحث مرش اللہ تعالی تیمن بائی من تذکر کران ایم مائتہ سیچ ماجی منظر الگ یعنی ایم چھ ماجی بوئی اور یہ سورہ نسیج اخری آیات سورہ نسیج اخری آیت اس مرش اللہ تعالی دون قسمن ہند بائی من تذکر کران چونکہ یہ آیت اس میں کرو بیان اللہ تعالی بیان فرماؤن وَلَكُمْ نِصْفُ مَا تَرَكَ أَزْوَاجِكُمْ وَلَكُمْ طَيْحَ سَتَعْلِ نِصْفُ مَا تَرَكَ أَزْوَاجِكُمْ یہ تون خاندار اترائی تمیمز تری خاندار اس نصب اس وَلَكُمْ نِصْفُ مَا تَرَكَ أَزْوَاجِكُمْ اگر کس انسان اس خانداری آس آخ زود رہ تو ایم امد اگر کام میری یہ کیسا یہ پاک سنترائی خاندار اس نیلی انمز نصف اس
مگر کار ان لم يكن لهن ولد اگر نہ امس خاندار کی کوئی قسم کا اولاد آس چاہے امس خاندار یا بیس خاندار مرن واجی اگر نہ کوئی قسم کا اولاد آس تل تی خاندار نصف حص گو خاندار چھ اک حل کر بہن رب العالمین دو مال کیا چھ فان کان لهن ولد وان اگر مرن واجی خانداری کا اولاد اس نچو اس کور اس یا کوئی قسم کا اولاد اس انس خاندار یا بیس خاندار سن تات صورت اس من کران بیان رب العالمین فلکم ربع مما ترکنا دل در خاندار سوری گو خاندار چھ زحالہ اکس حالت اس من خاندار دل نصف یل خاندار نی اولاد آسی بیس حال دس من خاندار ملان سوری حصہ یم سات مرن واجی خاندار اولاد آس یہ کو اقتب ام پچھو اللہ تعالی بیان کران خاندار کوتا حصہ لیلی من بعد وصیت یوصینا بها او دین اتنش کی او یعنی ذکر کہ ام سات خاندار نی ہن حصہ تقسیم کرو اس کرو یہ تقسیم کم سات من بعد وصیت یوصینا بها اس جو ام چھن قسم کا وصیت کرمس او دین یا ام چھن قسم کا قرض کرو گو وراثت کس کرو اس تقسیم بڑو چھو اس وصیت بڑو چھو اس ام مچھ کو قسم کا قرض ولهن الربع مما تركت الله تعالى شو بيان فرمامن يمن خاندار نين ميل سوري مهس ولهن اتنا شو الله تعالى سيگه جمع کرن استعمال تي كيا جي بس اس تصور اس من شو اشياء اصلا آخ خانداري مگر شريعت اسم يا قرآن كريم كي قرآن كريم كي نظر شو هميش خواتين هم آمد تعداد بيان کرن اگه خود علاو ولهن الربع اخانداری اس زاسن تراسن چورا اس تمن تاری ربع چورین حصہ مما ترکت ایک ایسا توی تو یعنی مثال خاندار میری خانداری شی میلان چورین حصہ کار ان لم یکن لکم ولد اگر نہ میتس بکی کا اولاد اس اچھو ہمیش تو من جان خانداری چی میلان اوٹو بوگ اگر چی اکثر حالاتن من آسان چی اوٹو بوگی مگر چونکہ میں ون کوشیر قوم چی زیادہ بہن مفاد پرست خودگرس اچھو نے دوئی ہیس زیادہ یاد فو کوشیر قوم چی ساری جس بھائی اجل کیا گو وزو آسی اس بھائی کی وزو کے احکام آسل میں آج پائی کیا مگر اصل گسو یہ شیئر سی آر یہ کیا گو سپیلنگ تیسر سے ہمیش پائی سی برحال اللہ تعالی قرآن کریم اسم بیان فرماؤں وَلَهُنَّ الرُّبْعُ مِمَّا تَرَمِتُ یمن خاندانی میلی چوری بھیس یہ کیا سب دوئی ترویو تونجی طریقہ مز میلی یمن چوری بھیس اِن لَمْ يَكُلْ لَكُمْ وَلَدْ اگر نہ توہی اولاد آس مرن والس خاندارس اگر نہ اولاد آس امس خاندار یا بیس خاندار ہوں تل تیری امس خاندار ہی چوری حصہ فان کان لکم ولد وہ اگر خاندارس کا اولاد اس چاہے امس خاندار ہوں یا بیس خاندار ہوں تت صورت اس میں جو بیان کر رب العالمین فلہن ثمن مما ترکتم تل تیری خاندار ہیں اوچی حصہ یہ اچھی ہمیشہ دران چاہے اک خانداری آس زاسن تراسن سور یہ سچی خانداری آسن یمن تری مرد ورسن خاندار سن دی حسمز اچھی میس اگر خاندار اس اولاد اس گو یہ چھ بیاہ اکتب کی یون قرآن کریم اس میں وراثت بیان آئی کر ترین تب کر ہنی وراثت لج اس پائی اولاد مولس ماجود خاندار تے خاندار داق اکرشتی چھ آسان اکیس مرن ویلی سکو بائیس رشتی چونکہ نوان اکیس انسان چھ آسان بائی تری قسم کی یت آیت اس مچھ اللہ تعالی تیمن بائی متذکر کران یہ مائتس جیت ماجی من شریف چھ آسان کوشید پیٹ ماجی بائی یعنی مول چھ من کنی البت مول چھ من الگ الگ اللہ تعالی بیان فرماوات وَإِنْكَانَ رَجُلٌ یورث کلالہ اگر کوئی ساتھ کا انسان اس حالت اس میں
أبيس بني وريش ياش كلالا كلالا تقولن عربي بيت يا كوشيت بيت ناعش أبيس لول ووش ناعش أبيس أولا أمي مطلب ماج بوي تو تل سون وريش بنان يم ساتن أشي بنن أولاد أشي ناعش مول ووش يا مول كم سيكا كاز ماج إندس موجود يمس تي أبيس ميلا چھڈن الفاظ چھن مچ یاد داون قران کریم چھ بیان فرماون و ان کان رجل یورث کلاله اگر کا انسان افحال تسمز یچ مران کی یچ اسن کلاله نہ چھ اسن امس پن اولاد نہ چھ اسن امس مول تات صورت تسمز وله اخ او اخت ابس اس یا ماجبو یا ماجبنی فلکل واحد منهم السدس اگر ماج بوئی اوس الگ امس تری شینس اگر بینی اوس تمس تری شینس الگ الگ یعنی اگر اکوئی بوئی چو امس تری شینس اگر اکوئی بینی چی امس تری شینس فان کانوا اکثر من ذلك و اگر ایم اکی کھوتا اللہ اوس یعنی بینی تو بوئی یا بنی زچ یا بوئی زچ کم بوئی یم ماجی بوئی آسان اللہ تعالی بیان فرماؤن فهم شرکاء فی الثلث ام ساتھ یم تران اک بٹے ترے ماجی بوئی چھ تران تم ساتھ یم ساتھ ز آسن یا بائی کوتا علاوہ آسن یم چھ تران مائت سنگی طریقہ مز اک بٹے ترے فهم شرکاء فی الثلث مگر اتل کر قرآن کریم بیان یم چھ اک تریمیس حصص من شریک اور شراکت مطلب کو برابر برابر چونکہ قانونی وراثت من چھ ہمیشہ یوان اکس مردس دین خاتون مقابل دگن مگر یہ حالت اس من کی جس قرآن کریم کو بیان فهم شرکاء فی الثلث یعنی اگر کس مائت اس آسی امس آسی ماج بوئی تہ ماج بین یم سات یمن اک بٹے ترے میل یہ اک بٹے ترے یمن برابر برابر تقسیم گسان یوتا ہی سے بینی تری یوتا تری بوئی صرف یہ صورت یہ صورت اسمز قانونی وراثت اسمز استثناء چھو اللہ تعالی بیان فرماون کہ اتنس چھن مردس یوان خاتون مقابل دگن دیوان مگر کم یم ماجی بوئی یا یم آسن ماجی بنی آس وہ یمن چھ زسو اگر مائتس آسی ماجی بوئی یا ماجی بنی آس اخ آس یمن تر اخ بٹے شی وہ اگر یک وٹے اس تیل چھ تران تیمن اخ بٹے ترے اور اخ بٹے ترے اس من چھ جم دشوئی یا تشوئی شیر ہی تیتی داد آس من بعد وصية يوصى بها او دين اد نذكر الله تعالى بيان يتقسيم وراثه كنسات انسات وچني گڈن اي مچ كون قسم كا وصيت كرمت يا اي مچ كون قسم كا پات كون قرض ترومت غير مضار غير مضار سو وصيت گشت انسان كرم يعني ست امسن ور سر نقصان وات قانونی وراثت اسمز چھو اللہ تعالی یہ حس دیوان پنن بندن اک انسان چھو پننی زندگی زو وصیت کران گڈنت چھن لگان وصیت ورثس کی گو وصیت چھو انسان کران تکنس یہ دبان میگسی مرن پتی می روزن اک ثواب زین مگر اگر یہ وصیت انسان پنن ورثن اس نقصان واتناوان امن چھو اللہ تعالی منع کر تجازی پتم جماس مستی کو میں بیان امی گور کو میں بیان اس نش ز حدیث مبارکہ اکس حدیث اس میں سات سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ مکہ المکرمہ اس میں بیمار گو اس او عیادت کرنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش وار یا جات ما نچن ورس پاکون پنی اکس بچی علاو دنیا ام پت کر امس اللہ تعالیٰ اولاد عطا مگر ام ساتھ اس امس اقوی بچی ام کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکارا پانی نصب مال کرا بو وصیت
في سبيل الله ان يشكر من حج الرسول الكريم صلى الله عليه وسلم بعد فنم سوري مال كرب ام بدون نسب ام بدون يا رسول الله تل كرب تريس بيان كرس محمد الرسول الله صلى الله عليه وسلم اتسهك تريم حسكرت وصيت مگر يتش اجازه گو اخري ليميت كر محمد الرسول الله صلى الله عليه وسلم مقرر كي اخ انسان ہے کہ زیاد سے زیاد 23 حصص وصیت کرے ام پت فرمون اس نبی کریم صلی اللہ علیہ وسلم انك ان تدع ورثتك اغنیا اگر چ پنن پنن وارث راہ کا تھال قسم تیماسن پگا تیماسن مالدار یعنی تمن میل چاند وراثت من واری زیاد خیر لك سچی بیت سچی تیماسن پگا لکن بروٹ کے اتے دارا وہ انسان کے سی گوڑ میں خیال تھاؤ اوے کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کہ اگر تو نیکی عاش کر صدق عاش کر ابدا بمنفعون ور کہ جو پنس اہل عیال تک شروع اور بیا خجس کر میں بیان پنس جمعہ میں تھی کہ ایک ساتھ آئی در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم صحابہ من اپ یمش بو یم کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اس اس مجلس شبلا ان پر وصیت کی یم ہس گسن یم شنوی میں مرنے پر آزاد کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم ایم شنوی گلا یمن تر ایک چیر اک درائی ز گلا کہ اج شن ہن ترین چ ز گلا بلیرا ز گلا کے آزاد اور زور غلام دیتی تمن واپس یہ وصیت کرنا تھا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وصیت من اللہ انشاءاللہ تعالی حکم چکرا انشاءاللہ تعالی یہ احکام بیان چکرا یہ احکام بیان کے چ بیان کر رب العالمین وصیت من اللہ یہ اللہ تعالی سن حکم اتنشن وصیت مراد کی وصیت چکرا مارن وہ اللہ تعالی سن یہ مراد وصیت من اللہ یہ اللہ تعالی سن حکم والله علیم حکیم اور اللہ تعالی جو علی دشوری ایت ان شاء اللہ تعالی اختتام کران گڈنی کس ایت اس کی اور یہ ایت اس کی والله علیم حکیم اللہ علیم حلیم اللہ تعالی جو علم تھاون بول رب العالمین چھ پائی کمس انسان اس پوتا چھ اور یہ ایت اس میں ایت نمبر 22 مذکور اللہ تعالی دی دو طبقن ہن وراثت بیان سورہ نساء آخری آیات آیت نمبر 67 غالباً لیکن پوری وان آیت چھ نیو لکھت غالباً چھ 67 آیت اتمش اللہ تعالی کران بیان بیس اکس طبق حق وراثت بیان تم گئی تم بوئی یم اکس مائتس مولس ماج من شریک چھ یا مولس مزیوت شریک چھ چونکہ اتنس کرنا اللہ تعالیٰ یہ فرق کہ یہ کس بوش البت علم وراثت قانون مطابق چو اگر اکیس مائتس زبوی آسن آخ آس امی ساک بوش بیاخ آس مل بوش یعنی یم چی صرف مولس من شریک مول چی من الگ الگ بیاخ چو امیس مالی دی چی اکوٹ چی ماجی دی چی اکوٹ ہے تات صورت اس نجی پرکھرنس دن یس مالی دی ماجی اکوٹ ہے یعنی ساک بے تم ساک چو کسان وہ مول بے ساک ہے اوائی چو اللہ تعالیٰ اتنے جنرلی کہاں بیان استفتونک ایمان شی چی فتبا پرسان یا رسول اللہ صلی اللہ مسلمان صحاب چی پرسان چی سوال قول اللہ یفتیکم اتنس کرنا اللہ تعالیٰ بیان یا رسول اللہ زوان حسیمن چو دقائق علمی وراثت چی حسیت چو استفتونک یا رسول اللہ صلی اللہ یہ محسی چکر چا قل الله يفتيكم الفاظ شو الله تعالی کہہ رہا ہے قل الله يفتيكم سوال جوان دل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب چ دیوان حضرت اللہ اور یہ قرآن کریم اس میں صرف یک موقس پر اللہ تعالیٰ اک اسلوب اس میں بیان کرا وار یا سوال کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنس کر اللہ تعالیٰ بیان یمن ونہل جواب
خاتون آئی درخت میں رسول کریم صلی اللہ علیہ وسلم ان کر شکایت اللہ تعالیٰ کو امس بدلت قرآن میں یا رسول اللہ امس وانا ست مگر یتنس آو بیان کر یہ ستفتون ہے یہ آپ سے پوچھتے ہیں یہ آپ سے فتوہ پوچھتے ہیں قول اللہ یفتیکم سمجھ دے جواب سے بلکہ فتوہ کس دی جواب کس دی قول اللہ یفتیکم اللہ تعالیٰ شتائی جواب دیوان کات مدلک فی الکلالہ کلالس مطلق چونکہ کلالس مطلق نے کلالا گو سو انسان یس یعنی دنیا منزل نیری نہ آس انس پنن اولاد کا اور نہ آس سمول تکیاج ماں کی ہی موجودگی من چو بائن تران جیس البت مر اس موجودگی من چو بائن اس طرح قول اللہ یفتیکم فی الکلالا اللہ تعالی شتائی کلالس مطلق فتوہ بیان کران ان امرؤن حلق اگر کا انسان یعنی دنیا مز دراو انمرون اگر کا انسان حلق حلاق گو یعنی دنیا مز دراو لیس لہو ولد اور اتلس کر اللہ تعالیٰ امیس قلالس اقشبت بیان لیس لہو ولد امیس آسن کا اولاد ولہو اخت امیس آسن دینی آخ چونکہ ایت پر اللہ تعالیٰ اولادن ہنس تری حالات بیان کر یا تی آس ایکیس انسان اس اولاد نیچی تکوئی یا تی آس ان زبن زکوری یا بیفت علاو یا تی آس اکور ہو بہو چا اللہ تعالیٰ باہر مطلب تی یہی حالت بیان کر ایکیس انسان اس یا تی آس ان بین تی بول یکوٹائی یا تی آس ان اس زبن یا بیفت علاو یا تی آس ان اس اکوئی بین اللہ تعالیٰ بیان فرماؤل وَلَهُ اُخْتٌ مَرْنِ وَلِسْ اَگَرْ پنن اولاد آس بے آسس مول تکایز کلالا کو سوئی اور اتنشید اس طرح تیر کی اولاد کی موجودگی میں شمچن تران بین یا بوئی سسکی البت ایک سوٹ اسمچ تران بینین حص اگر کوئی آسن کوئی انسان یعنی اگر بیتی مثال اگر کوئی انسان اس اکوئی کورچ اور قرآن کریم چھو بیان فرماوان ایمیس اکیس کوری دیسا نسکیس وانچہ ایمیس نسکیس روزان بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الہق الفراہد بی اہلیہ فما بقی فلی اولا رجل ذکر یہ کیسا صاحبی فرض سنگی فرض پت کی باقی روز سنیسا قریب ترین مردس مگر اگر ایمیس مرن ولیس کوری علاو آخ بینی چی یا اکی کود آخ بینی علاو چی بینی تیل ترسن یا سچن تمیز بینی یہ ترنے میں اس فردن کے بلکہ اچھے سنان تعصیبا پر میں پتہ جمعہ میں بیان کر علم وراثت یا تقسیم وراثت دو طریقوں آگو فردن یعنی لیمٹڈ حصہ یا آگو ان لیمٹ اتنس چو ایمیس اکیس بینی یا اکی کھوت اللہ کی بینی یہ منتران اتنس ان لیمٹ اور سچو آلریڈی آسان نیسے مگر ایمیس ونہوں نے ایمیس تاری نیسے تکیازی کوئی ہز موجود ہی مز حکو لیش یہ لفظ بیان کرد از وہ یہ اتی بچ وہ اگر کوئی مرن ورجس اکوئی کور چی تحت صورت اس مز اگر ایمیس اکی بینی یا اکی کھوتا علاو بینی چی دیمن تاری سو باقی نیسے اللہ تعالیٰ شیخ حایت اس مبین فرماوات اگر کا مرن ہو ایمیس آسن پرن اولاد ولہو اختن فلہا نس ما ترك تل تل امس اكس بيني امس ميتس بويس نسبيس وهو يرثها ان لم يكن لها ولد يبوي تش امس بيني ورث ان لم يكن لها ولد اگر امس بيني اولاد يجن وان سايد كي بلكي يجن تو سايد ایت پیٹ اکیس مائیتس پنن اولاد آسی میں ایمیس آسی بینی ایمیس تاری نصف ہی سے ایت پیٹ اگر ایمیس بینی آسی میں پنن اولاد ایمیس آسی آخ بوئی ایمیس تاری سوری وراسست وَهُوَ يَرِثُهَا إِن لَمْ يَكُلْ لَهَا وَلَدْ اگر ایمیس بینی پنن اولاد آسی وَهُوَ يَرِثُهَا ینچہ ایم ساتھ ورس ایمیس پنن بوئی آسی فَإِن كَالَتَتْنَتَيْنِ
وان اگر اكي بني ترويت زبني شي اگر زبني دايا قد علاو فلهم الثلثان مما ترك دل ترتمس بوسن حسمس من دون بين زبطة ترس بو يم گيز دائم حالة گورنكس حال دسمي اگر اقلوي بين شي ابس تاري نسس اگر زبني دايا قد علاو يمن تاري زبطة ترس وإن كانوا إخوة الرجال والنساء وإن أجر بنت بوي كوالج وإن كانوا إخوة وإن أجر مس بوي أتلا شو شيء كي جمع رجال والنساء بوي كشتة بنت كشي فللذكر مثل حظ الأنثيين تصو تسمع شو مرد استران خاتون مقابل دبن فللذكر مثل حظ الأنثيين ام سات چ ام مرد استران خاتون مقابل زہس یعنی اگر مرن ولس اخ بوئی تے اخ بنی چ ام دس وراثت دسن ترہس زہس ترن بوئیس اخ ہستری بنی يبين الله لكم ان تضلوا الله تعالى شو بيان فرماوا الله تعالى شو وضاحت كراني من اياتن هس ان تضلوا يتطي گمراه گشي والله بكل شيء عليم الله تعالى شو پرتكل چيزك علم تاون اور يتس الله تعالى سوره نساء من ايت نمبر 61 ايت نمبر 62 من ايت کی وراث یا قانون کی وراثت بیان کر اللہ تعالی چھ ایمن وراثت کن احکام پت ز ایت کرن بیان تلک حدود اللہ یم حس بیان کر چھ اللہ تعالی بیان فرماوا تلک حدود اللہ یم چھ اللہ تعالی سن حدود یم چھ اللہ تعالی سن بونڈری ومن يطيع الله ورسوله يس ام بس الله تعالى سن تسنج رسول سن اطاعت كري يدخله جنات تجري من تحتها الانهار الله تعالى کرتے مس تمن جنت من خالدين فيها یہ انسان اس اللہ تعالی سن حقوق حدود پاسداری کر اللہ تعالی بیان فرمان یم کرو کہ جنت میں داخل خالدین فيها ہمیش کو روز نمت منیمس وذلك الفوز العظیم یقینا چھ یہ بڑ کامیابی چت میں چھ باسن بڑ کامیابی گے اگر اس مول سن جائیداد میں زیادہ زیادہ دے پتہ اس بنی حصہ دیمو یا نجیبو یا اس اصلی ورس اس دیمو یا نجیبو اس باسن شاید تکیز مات پرستن یا دورس من چھ اس باسن یہ اس بڑ کامیابی مگر اللہ تعالی بیان فرماوان اگر تو میں حدود پاس دیری کریو بکر تو جنت عطا وذلك الفوز العظیم یہ اس بڑ کامیابی اس مسلمان اس پتر ومن يعص الله ورسوله ان پتر الله تعالی یم حدود بیان کے بیان فرماوان ومن يعص الله ورسوله یس انسان اللہ تعالی سن اللہ تعالی سن نافرمانی کرے ورسوله نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان نافرمانی کرے ويتعدى حدوده بيكر رب سن حدود التجاوز رب سن حدود يمكن بامار رب سن حدود كرن كان قدر بيان كرن رب العالمين يدخله نارا الله تعالى كرتي بس نار جهنم اسمز داخل خالدا فيها هميش كتر روز ات نار جهنم اسمز راستہ سار راستہ چھ کلیت پتنی جماعت میں بڑھنے کی جماعت میں چوننے کی یہ تنس اللہ تعالیٰ ایسی اکیس دوست میں پانچن نمازن حکم کران اکیس وریس میں اکیس رتس روز در روز حکم کران پنس مالس فی وری زکات دن حکم کران زندگی میں اکی لٹ حج کر حکم کران اور یم کر شریعت اسلامی مقرر یم چی اسلامک ارکان مگر قرآن کریم اس میں چھ آمد نماز متعلق اقیم الصلاہ اقیم الصلاه نماز کریم قائم کت پٹ کرو قائم اللہ تعالی نے اس کی ذمہ داری بیان کرنیش ات زکات زکات کریو ادا اللہ تعالی نے کرن بیان کت پٹ کریو زکات ادا ولله على الناس حج البيت رب سن قدر کریو حج مگر حج ہشتو قران کریم اس میں اللہ تعالی نے کی
رب سن رضا مندی خطر قطیب علیکم السیام روز دری آیت پر فرض کرنا مگر روز دری احکام کن قرآن کریم اسم اللہ تعالی بیان یمچی اسلامی ارکان مگر یتنس اللہ تعالی حقوق العباد ذکر کر اجلس کر اللہ تعالی لفظن بیان کہ کمس انسان کوتا حصی میلی تکت حالتس من بیان کر اور اول چھ اللہ تعالی بیان تلک حدود اللہ یمچی اللہ تعالی حدود حقوق العباد کر اللہ تعالی منو عن وضاحت سان بیان اور یم حقوق العباد بیان کرتی من کر اللہ تعالی بیان تلک حدود اللہ انشاء اللہ تعالی سن حدود اور یس انسان رب سن حدود پاس دیری گئی اس کا ٹھکانا جنت ہے یس رب سن حدود پامالی گئی اس کا ٹھکانا جہنم ہے خالد فیہا ولہ عذاب مہین جہنم اس بس یہ انس اذیت ناست ذلت آمیز سزا دین اللہ تعالی بچائی تہتین ایم ناری جہنم نش رب العالمین مگان چی اشی رات تو بودان چون حدود چون چون دین رب العالمین وان چی پار وان دی اش توفیق کی اش کرو چینس دین اس پر عمل رب العالمین اش دی توفیق پنن احکام پر عمل کرنو رب العالمین یم سات اش یم دنیا مز نیرو یتنا اسانی گردن پر کرشی بند سن کا حق آشی رب العالمین ام نشتی جی اش نجات رب العالمین ام نشتی جی اش نجات رب اش اگر چینس حق اس مز کن سات کوتو ہی کرو رب چک افو کرن وول چک غفور الرحیم چون واد چکی بگر توب کرت تا مغفرت مگر ربا اسی بچے اگر اس عمدن قصدن کوئی چون بار انی گردی پیٹ گسل ہت گسل یم دنیا رب العالمین تمنش کرز اسی تمنش کرز اس آزاد رب العالمین اس دی توفیق مرن برو واتناو اس پنس حق دار اس پنن حق رب العالمین اس پر تیجن کنی کس مقدار و آخر دعوانا ان الحمد لله رب العالمين چونکہ علمی وراثت ورن میں ایشو آ وسیع علم یمن دون ٹن خطبن مز حکون اس سوری علمی وراثت بیان کرت ام پت اگر کنوش انسان کا اشکال آش آسان سکس اہلی علم کن رجوع کرن البت مٹن الفاظ مز اس تونین ذہن مز تراؤن آو کمیس ورس اس کیا میلی تھوڑا بہت اگر ایمک حس روی حسان پاکی ایمی نون البت ابسا طریقہ آش تقسیم کرو ام ساتھ کیسے پانے وقت لاغن کی بلکی فسألو اہل ذکری ان کنتم لا تعلمون تکیہ جی فتن جماعت بل ان میں مرن والی شو کور آسی نچو آسی مگر اشکال کو پوشت اگر خانداری آسی چونکہ یہ انسان حق چھو اللہ تعالی یہ آیت اس میں بیان کرنے آیت نمبر کاس میں چھو اولاد ہوں آیت نمبر باس میں چھو خاندار یہ ساتھ ہی سری اللہ تعالی یہ ساتھ ہی سری یہ ذکر آو یہ کہیں اس تاری فکری کی کس ورش چھو تمسات زندہ روزان یا مستحق بنان انسات میں بیاس ورش بجد آئیس نوان بول سن موجودگی میں چھنے بول سران کی وائی اگر کہیں اس گوز یہ واز بزن ایم لوگ پاگا دن مولی شئی نیست باقی دن بویس ہمیں قصور وار چوز نبی کی خالق قرآنی کے لیے بس مچو واضح تفسیر میں تشو واضح البت تل تشو انسان احتیاط کرن یہ مسات میں پہنچ آسی تل گشی اہل علم ان پرسن اللہ تعالی دین اس توفیق رب سن حدود من پاس دل کر